سرڙ اڄ منهنجو ۽ ڪومل جو نڪاح آهي، توکي ڪو اعتراض ته ناهي؟ نه سائين، مان ڪير ٿيندي آهيان اعتراض ڪرڻ واري. ته پوء ٺيڪ آهي، ڪومل کي ڪنوار جي روپ ۾ تيار تون ڪندينء. جيڪڏهن منهنجي نڪاح ۾ بابا سائين شامل ٿئي ها ته بهتر هو. ڪومل هن پاڻ اجازت ڏني آهي. توهان چيو نه ته ٺاهه ٿي ويو ته توهان بابا سائين کي هتي وٺي ايندو. هتي به نه آيو. هن اسان کي پاڻ وٽ اچڻ جي دعوت ڏني آهي. اڄ نڪاح آهي. نڪاح ۾ هو ضرور ايندو. ۽ سڀاڻي هن اسان کي ستاوڙي جي دعوت ڏني آهي. اسان ضرور هلنداسين. پوء اسان هن کي هتي اچڻ جي دعوت ڏينداسين. باقي ٿوريون گهڻيون رنجشون تنهنجي سامهون اچڻ کان پوء ختم ٿي وينديون. پهريون دفعو مون کي بابا سائين جي سامهون وڃڻ ۾ خوف ٿيندو. مان ان سان نظرون نه ملائي سگهندس چاڪر. ڪومل غلطي جي معافي وٺڻ سان ته رب به معاف ڪري ڇڏيندو آهي. هو ته تنهنجو پيء آهي. ڇا هو توکي معاف ڪونه ڪندو؟ ضرور ڪندو. ڇو ته بابا سائين مون سان بي پناهه محبت ڪندو آهي. منهنجي ڪري سڀ ڪجهه وساري ٺاهه ڪيو اٿس ته معاف به ضرور ڪندو. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.